وشدل، وشدل، ما آتکاں۔ او دلوش، بیا منی بیلی، بیا منی دیوان کپ، دیوان سنگت۔ ہاں وشدل، دلوش، مرچی، زی ما یک چیزی ونت کہ ملا چو وشیں نامی ہم ملا و بلے وشیں کردے، چو وشیں کاری ہم ہست۔ تو بچار چہ ہموکی چک چہ ماتا بیت، ملا چکے گوشا بانگ دن۔ نام بندہ، البت نام بلکن پت مات بندہ، بلے ملا باید انت کہ چہ اے چاگردی دنیا و یا ہمے دنیاوی زانت مطابق باید انت کہ ملا بگندیت، بزانت کہ پت مات شرین نام ایر کننت کہ چک مسکرہ کنگ مبیت یا یدگری شکار مبیت۔ تو بچار دلوش، چوشین نیکین کار و نیکین ہبر کہ ملائی ذمہ داری انت کہ اے چاگردی دنیا و اے دنیاوی چاگرد و اے زانتا پت مات وتی چکانا شرین نام پر کنن۔ و بہرحال ما شما زانیں کہ اے برکی ہے پہ مردینا، پدا مزن بن نکاح انت، ملائی کار انت، پدا دیما ہرچونیں کارے کپنت، اگہ زمینی جیڑہ بہ بیت، ملا انت، اگر ہرچونیں اڑ و جنجالی بہ بیت، آ ملا و شریعت نہ۔ بلے کلندر بگی ہمے کہ اے چاگردے تہا اگر یکے 10، 5، نیمش یا درستاں آرن کہ مئے مہلوک، مردم، علاقہ و مئے دود ربیدگ گوشیت، اگر آرنگ مبیت، درستاں ذمہ واری بنت، بلے ملا، کس ملائی ناما نگی۔ ای منی سر پر نبیت دلوش۔ وشدل، ای چطو؟ دلوش ہنچین۔ تو بچار، آ باید انت کہ من کوشش کنن تو یک نامی پر کنگ، شگان جنگ مبیت، مسکرہ کنگ مبیت، جہل جنگ مبیت۔ بلے تو بچار دنیای مختلفین وڑن تو دود ربیدگ نہ۔ چیزی سال پیسرا یک وزیر مزنین فنلاند توکا، آئی نام ات کارہو پہ۔ کارہو مما گوشنت و پہ سر۔ یعنی آئی فیملی نام، سر نام کارہو پہ، یعنی ہیکے سر۔ ہیکے نہ، سوری، ممے۔ ممے سر۔ ممے مم۔ بلے تو بچار، چوشیں نام کہ زر انت، کوہ انت، درچک انت، مرگ، کپوت انت، شاتل انت، سک سک بازیں یورپی ملکاں۔ بلے تو اندازہ بجن، اگر یکی نام دجوک بہ بی بلوچستان، آئی ء گڑا چہ حالی بیت؟ بلے اگر یک چوکے یورپ بی شر، کاناڈا بی شر، گوشن دجوک، چوک گل کننت، وشی بنگش، او شاباش ترا، تی پت ماتانا ترش چون وشی نامی پر کرتگ۔ تو بچا ہمے نامش ہم سیاست ء گوں کجا دود ربیدگ ء ہور ہوار کرتگ و کجیش برتگ رسینتگ۔ مئے وہدی ناماں دلوش، انچو من گوشت کپوت، شانتل و دگہ اے درچک و دار شر شرین وہدی نام انت۔ پدا شان چونیں وشیں ماروشتی، مانای زانتی ہست انت۔ و شان نہ منگ، من نزاناں واللہ دلوش، بلے منی سر پر نبی۔ وشدل، تو گوشے کہ ای ملا، ہنیگی ملا، ہو، مردم ہر کجا وانت کن، زانتکار بیت، بلے 200، 300 سال پیش ملا آ کجام اسکول ء وانتہ، چونکا اے پڑا اے چیستی ء زانتکار بیتگ انت؟ دلوش، مارا تو دگہ جاگاہے شر سرا مدے۔ ما ہنی گپا جنین، مردم جنجال انت۔ تو مارا 200 سال، 300، 300 سالی پیش جوستا گرے۔ نو گپی در بی شر نہ، بل مردم چی بگوشی؟ چاگردی سروک کہ واجہان ببنت، البت دلوش، بزان ملا تہ ملا ہا۔ انچی ملا ہا، شرین، دردوارین، زانتکارین، و ہنچین ہست کہ بس لونگی سرا بندیت کہ تاییتی بدنت و زری در بگیجیت، وتی گزران بکن۔ چو ہم ہستن۔ بالکل۔ وشدل دراجکش بو، من کسانکوین جوستی۔ دلوش، گڑا معطل مکن۔ وشدل، ای یورپ و ای امریکا و ای واب ہمے ایگوران چین ء بازیں چستگیری کتہ۔ مشمے مسلمانی ملکان ہچ سرپوری نی۔ ہو، ہو، دلوش، اے پہکیں یورپ، تقریباً اے پہکیں، یعنی اے سنٹرل یورپ و اسکاندیناوی یورپ و یو ایس و کاناڈا و استرالیا و بازیں انچیں سیکشنے ایر کرتہ کہ خاص ہما علاقانے کہ مسلمانان جیل انت و چشاں ہر چونیں گیشیں گوشانی بیت، ہما علاقوانی سروکان خاص مزنیں چستی ایری سرش کرتگ انت۔ دنیا ہمیشہ انت سیاست۔ تو بچار اگر یہ چین جاگہ دگہ ملک یورپی بوتین ات، امریکا بوتین ات، چونی چونی حبرش پیم نہ کرت۔ بلے تو اندازہ بجن، میلیون گیش بازینے چہ اے ٹوہین میڈیای کانالان مزن نامیں کہ دروگ بست نہ کننت، آ رپتگ انت، ویڈیو کمرہ و حالا بگریش کتگ کہ اے جنینان مسلمانان گیشیں غیرتی کار کنن، بے غیرتی کار کنن۔ مردینان روچان ڈنا ہمے سختیں کاران و چستیران کارش گرن و چکان وتی زبان شموشتگ و آوان ہما چینی دینا و زبان و لبزانکا بلد کنگن۔ دنیای، بلے ہچ کہ ناما نگرگن۔ و درو جمہوری اسلامی انت، پاکستان بہ بیت، ایران بہ بیت، و آ دگہ مسلمانی ترکی انت، بلے کلندر گپتہ، انگار چہ آ اسلام، بلے انسانی حقی ہم مردم نباید بہ بیت انت۔ چی بگوشی، گپ باز انت، دراج کش بی، کلندر گپتہ، دنیا انت، ہمیش سک دراج کش بو۔ بیال مکن۔ باندا۔